غوثپور ڳوٺ مارڪ ڀيو ۾ جمعيت طلباء اسلام يونٽ ٻيروي ۾ جي ٽي آء يونٽ ٻيروي مارڪ جي صدر غلام رباني ڀيو جي زير اهتمام سنڌ حڪومت جي طرفان ڪورونا وائرس جي آڙ ۾ ٻن سالن کان تعليمي ادارن کي بند ڪري سنڌ جي تعليمي نظام کي تباهه ڪرڻ جي خلاف ۽ تعليمي نظام جي بحالي جي لاء مارڪ ڀيو جي پرائمري اسڪول ۾ تعليم بچايو سيمينار ٿي گذريو جنهن ۾ تعليم سان منسلڪ معززين خصوصي شرڪت ڪئي. مقررين پنهنجي خطاب ۾ سنڌ حڪومت کان پرزور مطالبو ڪيو ته جلد کان جلد تعليمي ادارن کي بحال ڪري شاگردن جي اندر موجود بيچيني ختم ڪئي وڃي ۽ سنڌ کي جهالت جي اونداهي ۾ نه ڪڍيو وڃي ٻي صورت ۾ بالائي جماعت جي حڪم تحت احتجاجي مظاهرا ڪيا ويندا. مقررين سنڌ جي تعليمي ادارن ۾ ڪاپي ڪلچر کي ختم ڪري تعليمي نظام کي درست ڪرڻ جو پڻ مطالبو ڪيو. تعليمي سيمينار ۾ سياسي سماجي تنظيمن جي دوستن ۽ استادن، صحافين کان علاوه اسدالله ڀيو، محمد ابراهيم شيخ، اسماعيل سيال، اعجاز احمد چاچڙ، احسان اوڳاهي، غلام رباني ڀيو، جميل اوڳاهي ۽ شاهد علي ڀيو پڻ شرڪت ڪئي.